اس نے بھی مدینہ دیکھ لیا، اس نے بھی مدینہ دیکھ لیا۔ قرآن والوں سے پوچھئے، اس نے بھی مدینہ دیکھ لیا، اس نے بھی مدینہ دیکھ لیا، اس نے بھی مدینہ دیکھ لیا، اس نے بھی مدینہ دیکھ لیا۔ کب کہوں گا یا رسول اللہ میں نے بھی مدینہ دیکھ لیا، چل چلیے مدینہ سامان پتا ہوئے نہیں، چلیے مدینے نو سامادا چلیے مدینے نو سامادا پتا کوئی نہیں، تکیا حبیبانو بن تکیا حبیبانو اللہ جڑا کار جاوے سرکار دی زیارت ہو جائے، جڑا ہاتھ کھڑا کر کے آکھے بن تکیا حبیبانو جیون دا بن تکیا حبیبانو جیون دا مزا کوئی نہیں۔ آپ کو سبحان اللہ، اس کی دو شعر اور آخر میں کسی دا اپنی حاضری مکمل کہی ہے۔ سبحان اللہ، قاری صاحب چند روز قبل فروری میں قاری صاحب مدینہ شریف کی حاضری سے واپس آئے، قاری صاحب بھی گواہ ہیں، کدھر کھچی صاحب گواہ ہیں، جو مدینہ گیا ان سے پوچھئے کہ طیبہ دیا جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا ہے، دونوں ہاتھ کھڑے کر کے خراج تحسین پیش کرتے، دونوں ہاتھ کھڑے کر کے کہیے سبحان اللہ، عقیدہ دیا کہ تک سونے دے چہرے کک سواد نہیں مشری دے سواد نہیں حق سواد نہیں مشری کھنڈا بھی چکھ ڈٹیاں اے ساریا چیزاں سجنے دیا مٹھیا او تک سونے دے چہرے نو صدیق نے آکھیا سی سرکار دی سامنے نو سرکار جیا کوئی نہیں، نعرہ رسالت سرکار دی سامنے نو سرکار جیا کوئی